أكاس إن شاء الله قام قرتي أحكام رمضان رادو بنيتي إيجاس بودا سجنتا سديمي سجنتا قرتي قافي في ديبي دبر آية سنيف قلقلا قلقلا يسم برا أستراليا قلقلا أيوه وري قلقلا نورز أمريكا في كندا فا كسمات سا أيه هايا تبييت النية نياب الفتشو وانجاما نمني خنقرتي بروني سومنا جيني يجو هل كو نياها ريوم سوق أبا مو قيا دراني سومنا جي ايغتي مبودا نيته أكمي وانجاما كوني قرتي خلافة قرتي بين العلماء اتنفنا إن شاء الله بإذن الله تبييت النية نياب الفتشون ونشفت نية ملين تاتو جرخين قرآن قرأوا النية نية أتقرتي ربينك يا سبحانه وتعالى ويتان ألف لام ميم راجع ألف ولام وميم حرف ألف رت لام رت ميم رت كودان أركت صدوم أركت ويتا قرآن قرأتو قرتي نيانتي ربين قرتي ناف كتبا ربين كي يسوابا ناف كتبا جتيو نيتي قرأتي الرجال مالف نمني تكو قرتي آدو ماف قريف يو قري نمو ما قريف يو قري وادا كان أركتو ونيني أركتو جرتو نيادو وانشو فخيسا نيان برباكي سادايشو تبييت النية من الليل أن يعزم في قلبه مرتيس قلبي ساقدت النية الصيام إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى جبر إنما الأعمال بالنيات دلقان شفت نيادا وإنما لكل امرئ ما نوى نما يواني نيتي سافته وان نيتس وانت نية سيفتا فمن كان هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله جبر ومن كان هجرته نمني قدان نيسا قام ربي في رسولات قام ربي في رسولات نمني قدان نيسا فاتح بربادة ديم دنيا بربادة ديمي دبرتي في دنيا زني أركت ومن كان هجرته للدنيا أو لامرأة ينكوها قد دنيا في قدانة دنيا زاني أركتا دبرتي دا كجالته وجلا خطيس ني أركتا أكا قرتي مهاجر ابن قيس جاني مهاجر ابن إيمال جانين كما كرر مدينة قدان انت لين نجالتو كتي غرم مدينة دا إن اللين جلقت نيا نساء إني هجرا به سواب أركدا ودون تين إسي بربادة قت أما يدو خقرتي وربي ياخن انت لقرتي أمريكا جلافدن أمريكا وفوراف جلافدن أما نيروبي جيسن أما مصر جيسن أما بيجرتي أدادا جيسن درا انت لا إني جالت وال جالتن خير جلدو فنلين أما نيروبي جلدو فا أما مصر جلدكا قال نيا نساء اسمه بربادو نيا إساء إسي بربادة دفع أجمانو أمريكا سركته كندا سركته مال أركته أجمان كلاس كم بس قال تناف نيام برباد شفتو نيادو نيا ربي يجيجو تناف حديث سيارة وانجي حديث قرتي من خزيمان وديس من لم يجمع الصيام من الليل فلا صيام له نمني صومنا بلفتين برونين صومنا جيه رواية نسيرت ومن لم يبيت الصيام قبل الفجر صلاة فجر درة نمني نيتي برونين صومنا جيس فلا صيام له صومني ساجر صومني ساجر إذن نيان برباچيسا نيان إبادة سيقال نيان إبادة تناف ومن لم يبيت الصيام نمني قرتي صومنا بلفدين قبل الفجر سبي درت أذان بودا درت ني صومنا جئ خئ صومنا برو نية فلا صيام له صومني سانجر
فعليكم بالنية والنية الصيام نيتكم برباچسا نيام فكينيا صلاة اتي صلاة ودواتي ويتدفتو زوري ويتازان ابو زوري ازانيت مسجد ويتازدمتو مال صلاة دمت زوري ابو زوري ربو سيرو فايت نية سنوان نية ايغمو امام نستو جيتش غرغلي الله اكبر صلي فرد الصلاة 4 ركعات وراء الامام في مسجد كذا جتي ودي لخنا يوغافته وهذا بدعة ما ثبت إن ثبت نندف نيجو تنافوي في الركن نيا الفودون نويت صوم غد جتشول نجرت سيغلا نويت صوم غد صوم نبرو النية ده أينو في مودم نويت صوم غد ده يفاديزني صلي جتي غرتي مشكانا مخاو چنقينا مخاو هايا إذن دوبا تبييت النية نية بالفتشون برباچي سادا هايا ايغا دوبينا كنتات نما دوبا غرتي ابو بريده سومنا هاي مالتا ديني فترتي باتين باده مغالان غوتو ريده سومنتي اتكونو فترو جرتا كومان قبضو الدنيا ولا فيسبوك امبني تيك توك امبني واتك امبني دلقا دا دكويته دفتيتما فيتو كما أسري لفدويدتي سبي خنو خاتي قونقو تنيا جيجت بالبلا خي خناف مي ورا بالبلا قافتو تليجراما خناف هو دي لتكو خاصو جيراني تنافو سومنا سنجان بريدا ومني سومنا تيده بيتي بريدا سومنته يو سنجان مغالان تي سنغوتون هاي دوبان فترمي هاي بقى ايغا فترته غاسو ايزا جيرا بليسيته سنجي فتواسي ورومن سي فتره اما سي فترو جيرو سيدو فغا ابو وادي سومنتو مال ويدو مني سومنه بر بادين ارغمته اي مغالان غوتو سومنته بر مغالان تي غوتو سومنته سنجا غنوا مال غوتره نياتا كي چمد داب چمد ديفته سومنه تيفوت اما ايغا فترته سي بيشان دوغ بو سومنه بر سومنه خمبو ايدا بركن ارغمته اكاسي بيشان چمد ديفته خافاني كب دوغ نيته سومنه كي تيفوت قداني بافتا امبافت دوبا ونجرو مال دليل فتيتي شيخ دبيتنا جتي ايوتي حديث غرتي ابن خزيمة وديس ابن هبان وديس بيهقين وديس امام احمد وديس خلباني صحيح قد وان جدوبا سلامة الأقوى أن الرسول صلى الله عليه وسلم قال لرجل من أسلم قربا غرتي أسلم توكو وانجين أزم في قومك ديم أمتك خيزت غرتي أمتك دللب أو في الناس أما أمتك خيزت للب يوم عاشوراء غافا غرتي صومنا عاشوراء يجو تقول فمن كان أكل فليصم بقية يومي إلى الليل أبونا مني جنما فترتن صومنا عاشوراتي مالي جي رسول صلى الله عليه وسلم عليه مكة راخيتي مدينة دف ويتدف يهودا صومن تورك صومن نقول صومنا عاشوراتي عاشورا قويا خلاني قويا غرتي ربين فرعون غرتي تيالاخ موسى دافتمس guyyaa ajaa'ibaatu guyyaa injifannoo gartee warra banii Israa'el ummata muslimaatiif rabbi tumse guyyaa injifannoo kana namni gartee soomanaan kabaja ibaadaa rabbii godhuun kabaja mush wallisuu fi maalii fi minaaminii fi gartee billi dirgiminii miti guyyaa maarree kabajnaa minaamin jettee owwa gallakkiftuu miti akkasii naanu aqubi Muusaa jee soomane somanni kun waajiba ture
دوبا وان جين نمني ganama kana namni gartee fadartan achuma daaba soomana itti fufaa jeen warri gartee ganama kana fadartan soomana itti fufaa warri fadarin immoo soomana warri nyaatan tuqin soomana itti fufaa warri ganama fadartan soomana itti fufaa tak hadisa duuba gartee أسرتي وانجي شيخ محمد ناصر الدين الباني ومن وجب عليه الصوم من نهار ورقرتي صومني قويا واجبة تجيه لكي هنشوف أولي كم سن صومني وما انتو هنشوف مالي فو ربي سخيسة قول أكاتي كمون نينتان هنشوف أوسي اللي كمسي وادك آخي قرتي قد أمو آخي رو اللبن آخي قدو بوك يتسن سلك امسون قرتي وري قرين تجي قرتي رفتي جي قرتي وني قر آخي فافر رايق آخي توفي آخي نكوبا ومن وجب عليه الصوم صوم النهار ورا قرتي صومني قويا واجب الرتو هل كان دا إندا جين يسان صومنا يجو قويا دا جين فكينيا كالمجنون مراتا يفيق غيا غيسا وياو فيو مراتا غيا غيسا فيو يو غيا زاجا فيه سومنا غسيني سومني جاي نغاف فيجرا خاما كالمجنون يفيق مراتا في تاك والصبي يحتلم جولتك إشو غرتي غيا أسريتي غنمتي بلغت بشان إسبار من التروف إيرتي لمجي والكافر يسلم كافر قرتي سومنا غيزة شهادة قبسيفت غنم زاشنتي شهادة قبت إني فتري جرى لكن نياتي أمر واجب الرتا سومنا تفوفيتان قدان الرنجر كمن بلغه الخبر قتيان تكفى مراتا لما فاجوا اللي قرتي بلغت قويا غيس صدفا كافر إسلامه أفرفا كمن بلغه الخبر بإلال الرمضان رؤية البارحة إدبر باتين أرقمتين مجانين ورهن قخن نيان قرتي قويا خيسا إساني فتات قداني غفلنين كفلن حديث قرتي ومن لم يبيت الصيام ومن لم يجمع الصيام قبل الليل قبل الفجر فلا صيام له خجو مستثنات جي استثناء كيسا خبتي فما جي شيخ محمد ناصر الدين الباني إذن دوبا حديث خنا وريو ديسي حديث وري سيقول ابن حزم الزاهري دا دبتي وانجي وقال ابن حزم الزاهري وقال عقبه بود كتاب سا محلا خيسة وانجي وبه قال جماعة من السلف كما روينا من طريق عبد العزيز عبد الكريم الجزري أن قوما شهدوا على الهلال بعدما أصبح الناس ومني إيغا غرتي غرما سبي وإذا بريدا باتين أرقم تيجان فقال عمر بن عبد العزيز خليفة الراشدة عمر بن عبد العزيز مال جاء من أكل نمني نياتي فليمسك عن الطعام نمني غنم فترتن نيات الرائف قبا ومن لم يأكل نمني نياتي نمو فليصم بقية يومه قيا في صومنا جين قلت يا البانين أخرج ابن أبي شيبة في المصنف إسنان نساء صحيحاجي وهو اختيار شيخ الإسلام تيمية لين كراخنا ديمي نمني توكو يو إيدا صومني بربو إيدا باتين أرقمتي نمو بركا أمني مقالا جفتي صومني هاي ومن قبو برن بدو فتريخا أما بودا نيادن تكيني تفوف هكذا أكسته قبايجو وان جي شيخ محمد ولون الحق ما من أن الحق جي أن من علم رؤية الهلال نمني قرتي بيخي أثناء النهار هاي جي نمني أركي يخاوت أجي قويا غيس وجب عليه الصوم بقية يومي قويا في صوم نقب
زاجات تيمني أسري تيمني ويان غافني سومنا ولا قضاء عليه جي وهذا القول الراجح جتشي خنا الرسري داجي واما حديثني غرتك ادابا ساجو ضعيفه كجرت ضعيفه جي الباني ضعيفه غده شيخ محمد ولون ضعيفه غده حديثني ضعيف هيا قتيان دوبا وانا جايبا وانا جايب ادونا مقدسيسا وانا ما جايب سيسارا ايه كس دوغا بانت إيسا المارسي دوغا بانتا ومدو في فاتن انديساني بردو بيساني نورا ديسا ومو سومنا غافردو وان سومنا فرو غافردو إذا جاء سندقوا فإن المسلمين أدى بهم الجهل بأحكام دينهم أمة مسلمة خنا ولا لما أحكام الدين ساني بيخود أبون تويد الراو ما بيخود أبون صلاة الراو ما بيخود أبون صومن الراو ما بيخود أبون حج الراو ما بيخود أبون زكاة الراو ما بيخود أبون بيتي غرغرتي الراو ما بيخود أبون أدى بهم إلى مهلك هلاك قد خيس سنك وأوردهم موارد وجعلهم متخلفين في كل ميادين أمنتي شوف خيستي والرب ودانوتان ومن مسلمة أفسد الجهل دينهم ودنياهم ولا لمن دين سانيتس دنيا سانيتس درابا ليست يا جرخين أما سيقلامي أبو جنجنا ديسي سومنا خيس حرام صومنا غيزا صومنا ألاس تو فمن أراد أن يتقرب إلى الله تبارك وتعالى نمني برباد قرتي ربي ترياتشو بعمل ما دلقوا مفيتين صلاة أنت صومنا أنت ذكاء أنت بيتي غرغرتي أنت حج أنت يا جرخي فليتعلم عبرة أحكام هذا العمل دلقاتنا عبرته من كتاب الله وسنة النبي صلى الله عليه وسلم ليسير الأمل دلقان بريدو كتاتو مسي قلمي هايا دوبا قاسنرا فمن أكل من مفسدات الصيام وان صومنا بالليسارا نياتا في دغادي صومنا بالليست عمدا نمني دوكو بيخايو صوم يو نياتا بيخايو بشان دوغي صومن نزا درابد أما سيقاله نمني بيخايو صومنا خيس نيات بيخايو دوغي ها صومن نزا درابد آيجو فمن أكل أو شرب متعمدا فقد نقد صومه وبطل وفسد كما قال تبارك وتعالى كم ربين جي نمني بيخا نياتي بيخا دوغي صومن نزا درابد جران وكلوا واشربوا حتى يتبين لكم جي نيات دا دوغا انغايد دا سينيباتو قال حتى يتبين لكم خيط الأبيض من الخيط الأسود جبرين قراتين أدين قدباتو من الفجر سبيرا ثم أتموا الصيام إلى الليل إلى قلقلت صومنا تفوفا أما سيقال